بلے آئی ءِ جواب سک دراج بی، بلے مختصراً ما اے گوشاں کہ وہد و زمانہ چہ عہد قدیم ءَ، یعنی قبل مسیح ءَ، آ زمانہ ءَ کسے ایشی تاریخی اہمیت بوتا اور اسٹریٹجک اہمیت بوتا اور سکندر اعظم کہ استیں، آئی ءَ وتی درہائیں کش و کرے علاقہ گرگ ءَ بعد کہ استیں، آ چہ بلوچستان ءِ راہ ءَ گوستگ و وتی وطن ءَ شتگ۔ پرے خاطر ءَ نہ کہ آ کہ استیں علاقہ راہ نزیک تریں، بلے پرے خاطر ءَ کہ اے علاقہ ءِ وتی اہمیتے بوتا۔ آئی ءِ مستریں اہمیت ہمے بوتا کہ ہمے دور ءَ کہ استیں ساری سیمی رامیس چمیداں گوستا، آئی ءَ را ہمے گوشگ بوتگ کہ آ کہ استیں، آئی ءِ پوج، درائیں پوج تباہ بوتا، 20 مردم پش کپتا۔ تو آ ہمے بنیاد ءَ کہ استیں چمیداں گوستا اور آئی ءِ کہ استیں ہما اسکالر ہمے گپ ءَ گوشاں کہ سکندر اعظم ءَ را کہ استیں سجہیں اے حملہ و فتوحات کہ کتگاں، آئی ءَ را ہینچو جنجال دیما نیاتکا۔ وہدے کہ چمے راہ ءَ گوستگ و ہمے علاقہ ءَ کہ استیں آئی ءَ را ہینچو، مطلب اشیں آئی ءِ فوج تباہ بو، ہر چیز ختم بو۔ چود بعد کہ استیں پدا مئے کرا دومی وہد کہ استیں آ مسلمانانی انت۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءَ کہ استیں آئی ءَ ہم عبداللہ بن عبداللہ راہ دات کہ آ برونت و اے علاقہ بچارنت، وتی رپورٹ ءَ بدینت۔ تو عبداللہ بن عبداللہ کہ استیں ہمے وتی رپورٹ حضرت عمر فاروق ءَ را دات کہ اے یک ہنچیں اہمیں علاقہ اے کہ ادا تو کسانیں پوجے دیم بدیئے آ تباہ بی رو کہ ادے مردم کہ استیں آئی ءَ را ختم کناں۔ بلے ادا وسائل انچو نیستاں کہ ادا کہ استیں تو بلاہیں پوجے راہ بدیئے گڑا شد و بد مری۔ اچھا، چود و بعد کہ استیں پدا پرتگیزیانی کہ استیں دور حملہ اے۔ پرتگیزی کہ استیں 1581 ءَ کہ استیں اتکاں۔ آہاں کہ استیں، آہاں مطلب اشیں آئی اسٹریٹجک امپورٹنس ءِ وجہ کہ استیں چمدا اتکاں۔ اور بلوچستان ءِ کہ استیں اے خاصیت بوتا کہ آودا کہ استیں ہرچ حملہ آوری کہ اتکا، آہاں حملہ کتا، مردماں شکست وارتا، بلے اودا کساں حکومت کت نہ کتا۔ انچو کہ فرض کن پرتگیزی بوتگاں، اولی رندا کہ اتکگاں، آہاں گوادر کہ استیں سرا حملہ کتا، گوادر سوتکا۔ پدا اتکگاں پسنی اش سوتکا۔ تننگ تا دیراں کہ استیں ہمیشانی توپ ہم ہمودے ایر بوتگاں۔ چود بعد کہ استیں پدا کلمت ءَ شتگ و میر حمل ءَ گوں آئی ءَ جنگ بوتا۔ تو گوشگ ءِ منی مطلب اشیں کہ آئی ءِ وتی یک اسٹریٹجک امپورٹنسی بوتگ اور مہلوک کہ استیں ادے مردماں در ملکی کہ استیں قبضہ برداشت نہ کتا۔ کس ءَ ادا اے ثبوت نیست کہ اے مردماں کہ حملہ کتا، قبضہ کتا۔ اچھا، تو پدا کہ استیں مسلمان دور ءَ کہ استیں محمد بن قاسم ءَ فرض کا، آ چمدا کہ کیتیں تو سندھ ءِ سرا حملہ کہ کنگا روتیں، آ ہمدا چہ مکران ءِ حاکم کہ استیں محمد بن ہارون مکرانی وترا گوشی۔ آئی ءَ را ہمراہ کنت، چمدا روتیں و آ کہ استیں پدا بیلہا وفات کن۔ تو آئی ءِ کہ استیں مسلمان دور ءَ ہم کہ استیں ہمے اہمیت بوتا اے علاقہ ءِ۔ نوں انگریز کہ وہدے اے علاقہ کہ اتک، آئی ءَ ہمے درہائیں چیزانا کہ استیں کنسیڈر کو کہ پرچا اسٹریٹجک امپورٹنس آئی ءِ پرے خاطرا ہا کہ ہندوستان ءِ قبضہ بہ بی یا کہ تو ساؤتھ ایشیا ءِ ایدگہ ملکانی، بلوچستان ءَ گوزگ لازمی اے۔ ہاں، مطلب یہ انچیں جاگہ ہیں کہ اودا سنٹرل ایشیا ممالک باں یا کہ ایران بہ بی او۔ درستانی مطلب اشیں کہ مرکز ہمیش۔ مرکز ہمیشیں کہ چداں ترا گوزگ لوٹی کہ دریا کہ استیں بلوچستان ءِ گا۔ نوں آ کہ استیں برطانیہ آ پیٹرن کہ استیں اڈاپٹ نہ کو، چو کہ ایدگہ ساری ءَ کہ استیں حملہ آوراں کتگ نا۔ نوں آئی ءَ چارے کہ ادا کہ استیں قبضہ کنگ ءِ واسطہ یا ادا حملہ کنگ ءِ واسطہ ضروری ایں کہ ادے اندرونی یا تہتوکی معاملاتاں کہ استیں مردم سرپد ببیت و بزانت۔ و پمے خاطرا کہ استیں آئی ءَ وتی اولی رندا جاسوس راہ داتا۔ فرض کہ کارن والیس کہ استیں، آئی ءَ کہ استیں جاسوس راہ دا غلام سرور، آئی ءَ کہ استیں پدا اتک و وتی رپورٹ آئی ءِ حوالہ کتاں۔ پدا کہ استیں خرستیش راہ دا اور ہمے حوالہ کہ استیں ہنری پوٹنگر دیم the. جی، او پوٹنگر، ہنری پوٹنگر راہ دا۔ تو آہاں کہ استیں مختلف چی اتاں نا، آنی کہ استیں لہتیں ات کوسٹ بارہ کہ استیں، سجیں آئی یعنی معلومات کے۔ اور آ لہتیں انچیں راہ دا کہ آ کہ استیں ہمودے تہ و توکی حالت مارا سرپد بکناں۔ تو ہمے وڑا کہ استیں کارنوالس کہ استیں آ راہ دا، آئی وتارا کہ استیں ادا یک اسپے بیپاری پیش داشت۔ مطلب آہاں وتارا اے پدر نہ کو کہ ما اتکگاں ادا کہ استیں حالات سرپد ببان و ما علاقہ بگراں۔ اچھا سر، مطلب انچو کہ جست جواب ایشی پس منظر مزن ہے۔ مطلب اے برٹش ءِ مقصد چی بوتگ؟ مطلب بلوچستان ءَ قبضہ کنگ و ادا حکمرانی کنگ، اے یک اہم پوائنٹ ہے، اے حوالہ چی؟ مستریں کہ استیں بلوچستان ءِ سرا قبضہ کنگ ءِ آئی ءِ چی ہمے بوتگ کہ تنا وہدے کہ آ بلوچستان ءِ سرا قبضہ مکن تو درملکی کہ استیں پاورز ہستاں، خاص طور ءَ روس اور فرانس۔ اے کہ استیں آہانی یک چی یا ترسے ہمیش کہ اے ڈیفینیٹلی کاہن تو اے علاقہ کہ کاہن گڑا آئی ہندوستانی مقبوضات ہم متاثر بنت۔ اور ہمے وڑا کہ استیں روس اور فرانس کہ استیں یک مزنیں پاور بوتگ ہمے برٹش زمانہ۔ برٹش زمانہ کہ استیں آہانی یک انٹرسٹ ہمیش کہ اے علاقہ بیاہن۔ اور اے علاقہ ءِ واسطہ کہ استیں آہانی کوہنیں ہم انٹرسٹ اے وڑا بوتا کہ وہدے کہ سلطنت عثمانیہ استا تو ہما زمانہ ءَ آئی ءَ را گوشتش کہ سک مین آف یورپ، مطلب شیا کمزور ءَ۔ تو آفر ہمے بوتگا، روس آفر داتگ کہ منا کہ استیں اگر اجازت بی من ہمے علاقہ ءَ کائیں نا۔ چما گپا بعد کہ استیں آ ہمے گپا سرپد ات کہ ڈیفینیٹلی کہ استیں روس یا فرانس کہ استیں ای علاقہ ءَ کاہاں۔ آ کہ علاقہ ءَ کاہاں گڑا آئی ہندوستانی مقبوضات ایوک ءَ چی نہ بن، بلکہ آئی ہرچی کہ تجارتی کاروباراں یا دومی کاروباراں آ کہ استیں متاثر باں۔ نوں پمے خاطرہ کہ استیں آ حق بلے آئی کہ استیں ساری کل انفارمیشن گپتا۔ جی واجہ، انچو گپ تئی دپا شات، بٹ یک فونے چاریں کہ کے مارا فون ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، برات کیا حال ہے؟ جوڑ؟